السلام علیکم، میں محمد اختر، تساں دے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے، جتھاں پیر اتھاں خیر۔ تہاڈا بھرا ٹریکٹر گھن کے آ گیا 2019 ماڈل تے ٹریکٹر تساں آپ دیکھنا ہے تے کنڈیشن دیکھنی ہے تے سامان ایہدا سارا لتھا پیا۔ باقی جیہڑے مالکاں میکوں ویڈیو بنا کے بھیجی، میں آکھیا اوہ بھائیاں نوں میں دکھا دینا جیہڑے انہاں بنا کے بھیجی۔ چیک کریسو، جلدی جلدی چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ اس ٹائر دکھایا تہاڈے سامنے، ٹائر دکھیندا رہ گئے، باقی دے ادھر ہے سارا۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے ٹائراں دی۔ ٹائر تے بالکل 15 آنے کیتی کھلا، سارا سامان جیہڑا اوہ لتھا پیا۔ ایہہ ماڈل 2019 ہے تے ٹریکٹر تساں چیک کر کے کنڈیشن تہاڈے سامنے آندی پئی ہے۔ جیویں نال نال دکھیندا میں تہاکوں اوویں دکھا دینا۔ ایہہ ٹائر تہاڈے سامنے بالکل 15 آنے۔ باقی تلے دکھیندا پئے ہر چیز۔ اس بندے ویڈیو بنا کے بھیجی کہ ساڈا ٹریکٹر فار سیل کرنا تے لا دے اختر بھائی۔ میں آکھیا چلو لا دینے آں۔ باقی ہانڈا ٹیوب دکھیندا پئے، باقی ایہہ کنڈیشن تہاڈے دکھیندا پئے گیئر باکس دی جگہ۔ باقی ایہہ سامنے فلٹر آ گئے، سلف آ گئے۔ سلف توں بعد ایہہ ٹائم پمپ وغیرہ، ایہہ پمپ دیہدے پئے ہو، ٹائمنگ وغیرہ دیہدے پئے ہو۔ باقی تلے رنگ دیکھ لو، اتلے سامان تاں سارا لتھا جو پیا۔ باقی کنڈیشن تہاڈے سامنے، جیویں تہاکوں سمجھ آوے، میکوں دساونا ہے۔ باقی ٹریکٹر سارا سکا سکا کھلا ہے، کوئی ٹوٹ بھن ٹریکٹر دے وچ کونی۔ ٹریکٹر تہاڈے سامنے کنڈیشن تاں آندی پئی، ایویں آندی پئی۔ باقی ایہہ ہر چیز تہاکوں مزید چیک کر گھنو۔ ٹائر تے جنرل دے 8 پلائی والے، بالکل صاف ستھرے ٹائر ہن۔ ایہہ چیک کرو یار۔ ایہہ اگلے ٹائر چیک کریسو۔ اگلے ٹائراں دے تہاکوں رم چیک کرا دینا۔ رم چیک کرو، ٹائر چیک کرو، کنڈیشن تہاڈے سامنے آ گئی ہے۔ ٹریکٹر تے شو وغیرہ تاں سارا لتھا جو پئے، لائٹاں تک سارا سامان اترا پئے۔ تے اوہ تہاکوں سامان نال ڈیسن، بالکل 16 آنے سامان ڈسیندے پئے۔ باقی سیلف سٹارٹ ہے، بند بند، ٹریکٹر کھل پٹ بالکل کونی۔ ایہہ ٹریکٹر تے بالکل کھل پٹ کونی، صاف ستھرا ہے۔ تے ایہہ ٹریکٹر چیک کرو، ایہہ ٹائر وغیرہ تہاڈے اگلے سامنے آ گئے۔ باقی دیکھ کے تساں تلے رنگ چیک کر گھنو، جنریٹر چیک کر گھنو۔ ایہہ سارا ٹریکٹر مکمل کنڈیشن دا، مکمل ویڈیو بنا کے بھیجی۔ لیکن ایہہ تساں چیک کر کے دوستو تہانوں پسند آوے تے میرے نال رابطہ کر سکدے وے۔ سامان تلواں رنگ چیک کرنا، اتلا رنگ تہانوں پتہ سارا شو لتھا پئے۔ کنڈیشن بالکل صاف ہے، اگلے اتلے یا شو وغیرہ دا بالکل 16 آنے پاسے۔ تلے رنگ تساں دیکھ سکدے، مٹی دھوڑ دا بھرو ہے، لیکن صاف ہے، سکا سکا ٹریکٹر ہے، کدوں لیکنگ وغیرہ کونی۔ ایہہ ٹیوب دیکھ سکدے، بالکل بے داغ ٹیوب ہن۔ باقی ٹائر تہاڈے سامنے بالکل 15، 15.5 آنے، جینوئن ٹائر ہن۔ ٹوٹ بھن کونی۔ ایہہ علاقہ جیہڑا ہے ضلع بھکر ہے، ایہہ دریے دے ہے پرے، دریے دے نزدیک کھلا۔ باقی ضلع بھکر، نمبر ڈینے، نمبر تے رابطہ کریسو۔ باقی ڈیمانڈ تے مالک تقریباً جیویں کریندا کریندا پئے، تقریباً 26.5 لکھ روپیہ آہدا پئے۔ 19 ماڈل ہے، ٹریکٹر دی بالکل بند بند ہے۔ جس بھائی نوں پاس آوے، اوہ رابطہ کر کے آ کے گھن سکدا ہے۔ ٹریکٹر تہاڈے سامنے آ گئے، باقی ایہہ پچھلی اسمبلی وغیرہ دیکھ سکدے وے، ایہہ بیک سائیڈ دیکھ سکدے وے۔ مثال ایہہ دیکھ گھدی تساں کنڈیشن سارے ایہہ ٹیوب وغیرہ دے۔ باقی ایہہ نمبر تے رابطہ کریسو، آؤ، اللہ حافظ، خوش رہو۔